ਅੱਜ ਜਿੱਥੇ ਪੂਰੇ ਭਾਰਤ ਵਿੱਚ ਈਦ-ਉਲ-ਫਤਰ ਦਾ ਤਿਹਾੜ ਮਨਾਇਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਉੱਥੇ ਕਾਦੀਆਂ ਵਿੱਚ ਵੀ ਈਦ-ਉਲ-ਫਤਰ ਦਾ ਤਿਹਾੜ ਬੜੀ ਧੂਮ-ਧਾਮ ਅਦੇ ਸ਼ਰਦਾ ਭਾਵਨਾ ਨਾਲ ਮਨਾਇਆ ਗਿਆ। ਅੱਜ ਕਾਦੀਆਂ ਵਿਖੇ ਈਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਮੌਲਾਨਾ ਅਤਾਉਲ ਮੁਜੀਬ ਲੌਨ ਨੇ ਅਦਾ ਕਰਵਾਈ। ਇਸ ਮੌਕੇ ਵੱਡੀ ਗਿਣਤੀ ਵਿੱਚ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈਚਾਰੇ ਦੇ ਲੋਕ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏ ਅਤੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਗਲੇ ਮਿਲ ਕੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਵਧਾਈ ਦਿੱਤੀ। ਅਲ न हो यानमुर्जहर वम چاہتا ہے تو کیا کوئی آقل مند ہوگا تو یہ کہے کہ نہیں مجھے یہ سلوک نہیں چاہیے یا صرف دس دن کے لیے یا ایک مہینے کے لیے مجھے اس سلوک کی ضرورت ہے جب یہ خواہش ہے کہ مستقل لیے سلوک مجھ سے ہو تو پھر اس کے مطابق اپنی زندگیوں کو بھی ہمیں ڈھالنے کی ضرورت ہے تاکہ مغفرت کے دروازے میں ہم داخل ہو جائے اللہ تعالیٰ ہمارے گناہوں کو ڈھانک لے ہمیں بخش دے ہمیں اپنی حفاظت کے ساتھ میں لے کر گناہوں کی سزا سے بھی محفوظ کرے وہ تب ہی ہو سکتا ہے جب ہم آئندہ اللہ تعالیٰ کے حکموں پر عمل کرتے ہوئے گناہوں سے بچنے نیکیاں بجا لانے اور ایک دوسرے کے حق ادا کرنے کی مستقل کوشش کرتے رہے پرہیز کرنا ہوگا جو شیطان, شیطانی فیل ہے شیطان ہی ہے جو ہمیں دنیا و آخرت کی آپ میں دھکیلتا ہے اور اس سے بچنے کے لیے بہت زیادہ اللہ تعالیٰ کی پناہ میں آنے کے لیے اپنے آمان بھی اس طریق پر بیا لانے چاہیے جن کا اللہ تعالیٰ نے ہمیں حکم دیا ہے ہمیں اپنے ایمان کو بھی مضبوط کرنا ہوگا اور اپنے ہیں کہ وہ اپنے ایمان میں مزنوں کا وارث بنتا رہے آج کا جو دنیا کے حالات ہیں ہمارے زمانے کے ایمان کی نصیقت ہے پس ایک احمد عید میں صرف عید کی خوشیوں میں ہی مقصد ہے آج اگر ہم یہاں عید بنا رہے ہیں تو ایسے لوگ بھی ہیں جن پر شیطانوں نے زمین تنگ کی ہوئی ہے تو آپ ان محروموں کو بھی دعاوں میں یاد رکھیں اللہ تعالیٰ نے بھی اس آگ سے نکالے فرمائے <سؤال> نیکی ہے کہ ان کے لیے چیری چیریٹی اداروں کو مالی مدد بھی دیں ان کے لیے بھی پیڑ پیٹ بھر کر روٹی کھانے سے عید کا ماحول پیدا کریں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تمام دیکھنے اور سننے والوں کو خدا کی طرف سے سلامتی ہو جہاں بھی رہیں آپ خوش رہیں اور امن و سکون کے ساتھ رہیں ہر دھرم اور مذہب کے دو ہی بڑے مقاصد ہیں ایک یہ کہ خدا کی بھکتی کی جائے خدا کی عبادت کی جائے اس لیے نہیں کہ خدا کو ہماری بھکتی یا عبادت کی ضرورت ہے بلکہ ہمیں ضرورت ہے کہ ہم خدا کی جو صفات ہیں خدا کے جو رنگ ہے وہ اپنے اوپر چڑھانے کی کوشش کریں اس کے لیے خدا کی عبادت کی جاتی ہے بکتی کی جاتی ہے اور دوسرا بڑا مقصد یہ ہے کہ انسان مخلوق کی خدمت کی جائے مانوتا کی ہمدردی کی جائے کیونکہ اگر خدا کو راضی کرنا ہے خدا کو خوش کرنا ہے تو مخلوق کو بھی خوش کرنا ہوگا اگر گھر والے خوش رہیں گے راضی رہیں گے تو خدا بھی راضی رہے گا اگر محلے والے پڑوسی خوش رہیں گے تو خدا بھی راضی رہے گا اگر شہر والے جو ہے دکھی نہ ہوں اور خوش رہیں ہم سے تو خدا بھی خوش ہوگا یہ پیغام ہے جو رمضان و مبارک میں بہت ہی پیک پر چلا جاتا ہے اس میں خدا کی بھکتی بھی دن کو بھی کرتے ہیں رات کو بھی کرتے ہیں اور پھر انسانوں کے دکھ دور کرنے کے لیے اور ان کو خوشیاں پہنچانے کے لیے دن رات کوشش کرتے ہیں یہ رمضان کا جو ہے بڑا مقصد ہے اور یہ رمضان ختم ہوا اور آج ہم عید منا رہے ہیں سب دیشواسیوں کو اور صوبے کے ساتھ تمام لوگوں کو ہماری طرف سے عید کی دلی مبارک بات میرا نام طارق احمد ہے اور میں احمدیہ مسلم جماعت کا سپوکس پرسن ہوں آج احمدیہ مسلم جماعت بھارت کا جو مرکز ہے قادیان یہاں پر عید الفطر کی نماز ادا کی گئی پورے صوبے سے اور پورے ضلعے سے بڑی تعداد میں مسلمان یہاں پر تشریف لائے اور انہوں نے عید الفطر کی نماز ادا کی ہے آپ سب جانتے ہیں کہ ایک مسلمان پر رمضان کے مہینے میں تیس دن کا روزہ رکھنا فرض ہے یہ جو روزہ ہے یہ خدا کے ساتھ انسان کو ملانے کا ایک ذریعہ ہے یہ روزہ صرف کھانے پینے سے دور رہنا اس کا مقصد نہیں ہے لیکن انسان اپنے اندر اپنی اصلاح کرتا ہے اپنے اندر جو کمیاں ہیں اس کو دور کرنے کی کوشش کرتا ہے اور نیکیوں میں ترقی کرنے کی کوشش کرتا ہے بانی اسلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے یہ بھی فرمایا ہے کہ تمہارا صرف کھانا پینا چھوڑ دینا کافی نہیں ہے بلکہ تم جھوٹ اور مختلف قسم کی جو برائیاں ہیں اس سے بچنا تمہارے لیے ضروری ہے تو یہ جو رمضان ہے رمضان کے روزے ہیں یہ صرف کوئی فزیکل ایکسرسائز نہیں ہے کہ انسان کھانے پینے سے رک گیا ہے بلکہ اس کا بڑا عظیم مقصد ہے اور وہ مقصد یہ ہے کہ انسان خدا تعالیٰ کو حاصل کرنے میں کامیاب ہو جاتا ہے اس وجہ سے روزوں کے اختتام پر جب انسان تیس دن روزہ رکھ لیتا ہے تو اس کے بعد عید مناتا ہے اور اس عید کے دن بھی خاص طور پر انسان خدا کی حمد اور اس کی صنع بیان کرتا ہے اس کی تعریف کرتا ہے اور اس کا شکر ادا کرتا ہے کہ اس نے رمضان جیسے عظیم الشان مہینہ میں عطا فرمایا جس میں ہم نے نیکیوں میں ترقی کی ہے اور برائیوں سے اپنے آپ کو روکا ہے تو عید الفطر کے اس موقع پر احمدیہ مسلم جماعت بھارت کا تمام دیش واسیوں کو یہی پیغام ہے سب سے پہلے ہم سب کو عید مبارک عرض کرتے ہیں کہ یہ عید ہم سب کی زندگیوں میں خوشیاں لائے اس کے علاوہ ہمارا یہی پیغام ہے جماعت احمدیہ کا جس طرح موٹو ہے کہ محبت سب کے لیے نفرت کسی سے نہیں محبت کو پھیلانے کی ضرورت ہے نفرت کو ختم کرنے کی ضرورت ہے تبھی ہمارا ملک بھارت امن کا گہوارہ بن سکتا ہے آج عید بہت ہی مبارک موقع تھے منو اپنے شہر دے ਜਮਾਤ ਐਮ ਦੀਆਂ ਨੂੰ ਕਿ ਮੇਰੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਸਾਥੀ ਜਿਹੜੇ ਲੋਕਲ ਪ੍ਰਧਾਨ ਨੇ ਮਿਊਸਪੈਲਿਟੀ ਦੇ ਸਾਡੇ ਸਾਰੇ ਮਿਊਸਪਲ ਕਾਉਂਸਲਰਸ ਮੇਰੇ ਸਾਰੇ ਸਾਥੀ ਦਿਲੀਬ ਮੁबारकबाद ਪੇਸ਼ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਏ ਨੇ ਅਸੀਂ ਪ੍ਰਮਾਤਮਾ ਤੇ ਕੋਲ ਹਮੇਸ਼ਾ ਅਰਦਾਸ ਕਰਦੇ ਆ ਕਿ ਪੰਜਾਬ ਜਿਹੜੀ ਹੈ ਗੁਰੂਆਂ ਪੀਰਾਂ ਪੈਗੰਬਰਾਂ ਤੇ ਸੂਰਬੀਰਾਂ ਦੀ ਧਰਤੀ ਹੈ ਇਤੋਂ ਹਮੇਸ਼ਾ ਸੰਦੇਸ਼ ਆਪਸੀ ਭਾਈਚਾਰਾ ਦਾ ਜਨਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਇਹ ਜਮਾਤ ਐਮ ਦੀਆਂ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਆ ਨੂੰ ਇਸ ਕਾ ਦਾ ਬੜਾ ਫਖਰ ਹੈ ਖੁਸ਼ੀ ਹੈ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਆਪਸੀ ਭਾਈਚਾਰਾ ਬਣਾ ਕੇ ਰੱਖਿਆ ਐਂਡ ਇਹਦਾ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਜਿਹੜਾ ਸੰਦੇਸ਼ ਹੈ ਅਜ਼ੀਮ ਸਾਹਿਬ ਵੱਲੋਂ ਇਹ ਹੈ ਕਿ ਆਪਣੇ ਦੇਸ਼ ਨੂੰ ਆਪਣੇ ਸੂਬੇ ਨੂੰ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਵਫਾਦਾਰੀ ਨਾਲ ਉੱਥੇ ਸੇਵਾ ਕਰੋ ਤੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਆਪਸੀ ਭਾਈਚਾਰਾ ਜਿਹੜਾ ਉਹਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਕਰਕੇ ਰੱਖੋ ਸੋ ਇੱਕ ਵਾਰ ਫੇਰ ਮੈਂ ਸਭ ਸਾਡੇ ਇੱਥੇ ਨੇ ਉਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਦਿਲੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦਾ ਪੇਸ਼ ਕਰਵਾ ਆਇਆ ਸਾਡਾ ਜਿੰਨਾ ਵੀ ਭਾਈਚਾਰਾ ਹੈ ਦੁਨੀਆ ਭਰ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਪੰਜਾਬ ਦੇ ਵਿੱਚ Eid ਦੇ ਮੁਬਾਰਕ ਮੌਕੇ ਤੇ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਲੱਖ ਲੱਖ ਮੁਬਾਰਕ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਮੈਂ ਜੀ Eid ਦੇ ਇਤਿਹਾਸਕ ਸਮੇਂ ਤੇ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਆਪਣੇ ਅਨ প্রিয় ਭਰਾਵਾਂ ਨੂੰ Eid ਦੀ ਵਧਾਈ ਦੇਣ ਆਇਆ ਅੱਜ Eid ul Fitr ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਰੋਜ਼ੇ ਖਤਮ ਹੋਏ ਨੇ ਤੇ ਬਹੁਤ ਬਹੁਤ ਸਭ ਨੂੰ ਵਧਾਈ ਹੈ ਸਾਰੇ ਦੇਸ਼ ਵਾਸੀਆਂ ਤੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਜਿੰਨੇ ਮੁਸਲਮਾਨ ਭਰਾ ਨੇ ਸਭ ਨੂੰ ਇਹ ঈদের ਤੇ ਤਰਦੀ ਵਧਾਈ ਦੇਣਾ ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਰੇ ਇਹ ਦਿਨ ਸਭ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਪਰਾਚਨ ਚੜੇ ਤੇ ਸਾਰਾ ਸਾਲ ਸਾਡਾ ਮੁਲਕ ਵਧੇ ਨਾ ਚੜੇ ਉੱਲੇ ਤੇ ਤਰਕੀਆਂ ਕਰੇ ਸਾਰੇ ਅਮਜ਼ੀਆਂ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਬਹੁਤ ਬਹੁਤ ਵਧਾਈ ਮੈਂ ਅੱਜ ਜਮਾਤ ਐਮਬੀਆ ਦੇ ਹੈੱਡ ਕੁਆਰਟਰ ਕਾਦੀਆਂ ਵੇ ਕੇ ਪਹੁੰਚਿਆ ਜਦੋਂ ਕਿ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਦਾ ਮਕਾਮ ਹੈ ਅੱਜ Eid-ul-Fitr ਦਾ ਦਿਨ ਹੈ Eid ਦੀ ਮੁਬਾਰਕ ਦੇਣ ਲਈ ਆਪਣੀ ਭਾਈਚਾਰਕ ਸਾਂਝ ਵਧਾਉਣ ਲਈ ਆਪਾਂ ਸਾਰੇ ਜਾਤ ਪਾਤ ਤੋਂ ਉੱਤੇ ਉੱਟ ਕੇ ਧਰਮਾਂ ਤੋਂ ਪਾਰਕੀਆਂ ਤੋਂ ਉੱਤੇ ਉੱਟ ਕੇ ਹਰ ਸਾਲ ਇੱਥੇ ਆਉਂਦੇ ਆਂ ਔਰ ਇੱਥੋਂ ਦੇ ਜਿਹੜੇ ਹੈਡ ਗौरी ਸਾਹਿਬ ਨੇ ਉਹਨਾਂ ਰਾਹੀਂ ਵਿਦੇਸ਼ 'ਚ ਬੈਠੇ ਇਹਨਾਂ ਦੇ ਮੁਹੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਜਮਾਤ ਨੂੰ ਵਧਾਈ ਦੇਣੇ ਆ ਅੱਜ ਫੇਰ Eid ਦੇ ਪਵਿੱਤਰ ਤਿਹਾੜੀ ਦੀ ਮੈਂ ਸਾਰੀ ਜਮਾਤ ਨੂੰ ਵਧਾਈ ਦਿੰਦਾ ਪਰਮਾਤਮਾ ਦੇ ਚਰਣਾ ਚ ਬੇਨਤੀ ਵੀ ਕਰਨਾ ਕਾਮਨਾ ਵੀ ਕਰਨਾ ਸੱਚਾ ਪਾਤਸ਼ਾਹ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਸਾਡੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਗਲਦਸਤੇ ਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਗੁਲਾਬ ਦੇ ਫੁੱਲ ਵਾਂਗੂ ਖਿੜਿਆ ਰੱਖੇ ਇਹ ਹੀ ਰੱਬ ਕੋਲੋਂ ਆਸ ਕਰਦੇ ਆਂ ਦੁਆ ਕਰਨਾ ਕਿ ਸਾਰੇ ਆਪਾਂ ਖੁਸ਼ੀਆਂ ਖੇੜਿਆ ਭਰਪੂਰ ਜ਼ਿੰਦਗੀ ਬਤੀਤ ਕਰਦੇ ਆਂ ਪ੍ਰਮਾਤਮਾ ਦੇ ਭੈ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਕੰਮ ਆ ਸਗੀਏ ਵਾਹਿਗੁਰਜੀ ਕਾ ਖਾਲਸਾ ਵਾਹਿਗੁਰਜੀ ਕੀ ਫਤਿਹ

جیسا پیچھا ہے؟ آج میں آپ آپ کو لگ رہا ہوں گی آج میں احمد دے آج میں لگ رہے کہیں کہ پھر کم آج آج بری خوشی دی گالا جی آج قادیاں نے خیم دیا مسلم جماعت جو ساڑے پروار بھی نے اور اکثر میں ہر ایتے اینا نو مبارک بات دینے والنا اور آج بھی میں اینا نو مبارک بات دینے آیا جی اور اے ہوئی پرمہاتمہ کے ارداس بیلتی کرتے بھی اون والا سما ਉਹ ਸਾਡੇ ਪਰਿਵਾਰਾਂ ਦੇ ਚਰਤੀ ਕਲਾ ਵਾਲਾ ਹੋ। ਅੱਜ ਅਸੀਂ ਕਾਧੀਆਂ ਦੀ ਮੁਕੱਦਸ ਧਰਤੀ ਦੇ ਉੱਤੇ ਜਿੱਥੇ ਜਮਾਤ ਐਮਦੀਆ ਦਾ ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਹੈੱਡਕੁਆਟਰ ਹੈ ਅੱਜ ਉੱਥੇ ਸਾਰੇ ਐਮਦੀਆ ਜਮਾਤ ਦੇ ਨਾਲ ਈਦ ਦੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਸਾਂਝੀਆਂ ਕਰਨ ਲਈ ਆਏ ਆ। ਸੋ ਮੈਂ ਸਾਰੇ ਹੀ ਭਾਈਚਾਰੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਵਾ ਬਹੁਤ-ਬਹੁਤ ਵਧਾਈ ਦਿੰਨਾ। ਹਰ ਸਾਲ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਅੱਜ ਮੈਂ ਆਪਣੀ ਟੀਮ ਦੇ ਨਾਲ ਇੱਥੇ ਵਧਾਈ ਦੇਣ ਆਏ ਆਂ ਔਰ ਸਾਡਾ ਔਰ ਜਮਾਤ ਦਾ ਇੱਕ ਬਹੁਤ ਹੀ ਤਿੰਨਾਂ ਪੀੜੀਆਂ ਤੋਂ ਇੱਕ ਪਰਿਵਾਰਕ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਔਰ ਹਰ ਸਮੇਂ ਅਸੀਂ ਦੁੱਖ ਸੁੱਖ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਨਾਲ ਇਕੱਤਰ ਹੁੰਨੇ ਆਂ ਸੋ ਅੱਜ ਮੈਂ ਸਾਰੇ ਸੰਸਾਰ ਦੇ ਵਿੱਚ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਮੁਸਲਮਾਨ ਭਰਾ ਨੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਈਦ ਦੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦਿੰਨਾ ਔਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਚਰਨਾਚਰਦਾਸ ਵੀ ਕਰਦਾ ਕਿ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਖੁਸ਼ੀਆਂ ਖੇੜਿਆਂ ਦੇ ਨਾਲ ਅਮਨ ਸ਼ਾਂਤੀ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀ ਭਾਈਚਾਰਕ ਸਾਂਝ ਨੂੰ ਬਹਾਰ ਰੱਖਦੇ ਹੋਏ ਆਪਣੇ ਦਿਨ ਤਿਉਹਾਰ ਜਿਹੜੇ ਆ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਜਿਹੜਾ ਮਨਾਇਆ ਕਰੀਏ ਔਰ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਤੇ ਮਿਹਰ ਭਰਿਆ ਹੱਥ ਰੱਖਣ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਤੰਦਰੁਸਤੀ ਬਖਸ਼ਣ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਚੜ੍ਹਦੀ ਕਲਾ ਬਖਸ਼ਣ ਬਹੁਤ-ਬਹੁਤ ਧੰਨਵਾਦ। ਫਿਰ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅ ਅੱਜ ਦੀਆਂ ਬਹੁਤ-ਬਹੁਤ ਵਾਰਕਾਂ ਔਰ ਇਸ ਇਹ ਹਾਦਸੇ ਸਾਰੇ ਪਬਲਿਕ ਨੂੰ ਜੋ ਪੇਸ਼ ਕਰ ਸਾਡੇ اور اسلامک جو ساری جماعت ہے انہوں ودیش شانتی دیا ہے پورے میں چاہتا ہے کہ اسی طرح شانتی جہی ہے وہ پرد جا پوری جنتا تک پہنچے اور شانتی ہے ہمیشہ قائم رہے اور اس طرح ہی ساری آج, اج پوری مسلم کمیونٹی جتوں بدھائیاں نے میں ہمیشہ کوشش کردہ کہ ابھی سرکار طور پہ اور ਅੱਜ ਅਸੀਂ